طاہر فاروق، سوہݨی جوڑی، سپر ہٹ گیت، رات آلے میلے اچ سارے لوک سوہݨے ہن۔ پیار سے ݙوہڑا، توجہ میں، لغاری برادری، دوست نظر اور وݙانی برادری، سارے بھائی، بھائی حاجی رمضان خان وݙانی میں تمام دوست احباب توجہ چاہساں اور جناب ساݙا پیارا بھائی نظر خان وݙانی، ساݙے بھائی ہن، قابل احترام، قابل عزت۔ توجہ ݙوہڑے تے۔ یوسف خان لغاری صاحب۔ نظر خان وݙانی اور شفقت خان گرچانی میں تمام دوست احباب۔ او اپݨا حال نہ ݙیندا ہا، او ساݙے حال تے کھلدا ہا۔ او کھل کھل کے ٻݙ ویندا ہا، ول ہوش سنبھال کے کھلدا ہا۔ زندہ باد۔ یعقوب بھائی، ساݙے موئے ہوئے مال کوں ݙیکھ کرئیں، ساݙے موئے ہوئے مال تے کھلدا ہا۔ کیا بات۔ ساکوں اشتری اڄ تک سمجھ نہیں آئی، پتے کیڑھی ڳالھ تے کھلدا ہا۔ زندگی دی۔ اور پیار جیہا ݙوہڑا ٻیا اشتر صاحب دا، یعقوب بھائی، سارے دوست سڄݨ۔ بݨ جوڳی روز ݙنگیجݨا ہا، اساں نانگیں نال نبھاوݨا ہا۔ اساں در در دستک ݙیوݨی ہئی، اساں در در توں پن کھاوݨا ہا۔ اساں دھووݨی ہئی دل دشمن دی، اساں اپݨا دل وی دلاوݨا ہا۔ اساں اشتر مرلی واوݨی ہئی، کہیں نانگ کوں سڄݨ بݨاوݨا ہا۔ یعقوب بھائی اور انصر بھائی، توجہ ہے۔ رات آلے میلے اچ سارے لوک سوہݨے ہن۔ واہ واہ، زندہ باد۔ او ہک وکھری ڈھیر سجی کھڑی ہئی۔ ہزاریں دی حوصلہ افزائی۔ رات آلے میلے اچ سارے لوک سوہݨے ہن۔ رات آلے میلے اچ سارے لوک سوہݨے ہن۔ او ہک وکھری ڈھیر سجی کھڑی ہئی۔ رات آلے میلے اچ سارے لوک سوہݨے ہن۔ رات آلے میلے اچ سارے لوک سوہݨے ہن۔ تنویر۔ زندہ باد، شہباز بھائی۔ مہربانی، بہت۔ بہت اعلیٰ۔ زندہ باد کھوسہ صاحب۔ کھڑی۔